گوں۔ تو ایشی چہ ظاہر بی کہ استاد ءِ یا نودربر ءِ نیاما یک اٹیچمنٹے وانگا ہستیں، آ زیادہ ایں، تو لازم آ اسٹوڈنٹ ءَ موقع رسی۔ پدا پیپر ءِ جوڑ کنگ سیٹنگ بہ بی، تو آ اودا ہم ہما استاد کہ وانی ہما پیپر جوڑ کن۔ اینیول سسٹم ای بوتا کہ پیپر جوڑ کنوک دیگ بوتا، وانگ دیگی بوتا۔ تو اے حوالہ نوکتریں سسٹم ایں۔ ہاں، اڑل اے واسطہ بوتگ کہ بلوچستان ءَ ہر حوالہ ڈیفیشنسی است، ایجوکیشن حوالہ، لیبارٹری حوالہ، دگہ ریسورس پرسن، استاد حوالہ، تو اے معاملات است، انوں سرکار ذمہ واری کہ آ مسئلہ چہ وڑا گیش کن۔ بلے بازیں کالجا چہ محمد حسین ءَ وت ہم یک منت کہ ما وتی کالجا دو بیچ دیما برتا و گوازینتا۔ تو ایشی ظاہر بی کہ اگر کمٹمنٹ بی مسئلہ توکا ہم بازیں کاریں بوت کن، تو اے بابت الما چارگی کہ سرکار اے موقع دیشان چہ گیش دلگوش بدن و سیمسٹر سسٹم ءَ گامگیج بکن۔ انچو کہ در نصابی سرگرمی سیمسٹر سسٹم ءِ توکا ہم ہستیں گوں، مطلب اسائنمنٹ نبشتہ کنگ، کوئز پروگرام کنگ و تھیسز رائٹنگ، اے ہم لہتیں چیزاں کہ اینیول سسٹم ءِ توکا باقاعدہ پرماننٹ نیستاں، بلے پدا بھی استاں۔ تو اے ہم جوانیں چیزے کہ تھیسز رائٹنگ، کہ تو باندا پوچھی تو ایم فل کنے، پی ایچ ڈی کنے، تو آئی ءِ مستریں کار تھیسز رائٹنگ ہے۔ او سناپسس جوڑ کنگ بی۔ تو اے درائیں معاملاتاں کہ تو ادا سکے، تئی واسطہ پی ایچ ڈی تھیسز بی یا ایم فل تھیسز بی، اے چنچو آسان بوت کن، اے بابت اگاں چیزے گوشیں۔ اصلا ما وقتی کہ کونے اینول سسٹم تا رہے ہیں۔ کونے اینول سسٹم تا گونڈو صرف امتحان داتا۔ ہنو کہ بی ایس تا رہ گئے، بی ایس بلکہ یک تو مختلف سبجیکٹ ہے، یعنی یک اسٹوڈنٹ اگاں یک سیشن دی کمپلیٹ کن، کوئی 43 سبجیکٹ وانی۔ 43 سبجیکٹ۔ 43 سبجیکٹ وانی۔ مطلب بنیادی سبجیکٹ وانی۔ درہیں۔ سائیکولوجی ہیں، سوشلوجی ہیں، کمپیوٹر ہیں، میتھ ہیں، درہیں وانی۔ شی چہ ہٹ کے دومی چیز کہ اگر ما ترا جستے بکناں کہ آئی مین سبجیکٹ بی ایس ءَ چنچو فیصد ہیں اور جنرل سبجیکٹ چنچو بو؟ 43 سبجیکٹ۔ چار سیمسٹر تک آرا مائنر سبجیکٹ۔ پنچمی سیمسٹر نو اسپیشلائزیشن، نو اسپیشلائزیشن۔ اچھا، زولوجی، کیمسٹری۔ پنچمی، ششمی، ہپتمی، ہشتمی۔ چار سیمسٹر چار سیمسٹر تک۔ تو بی ایس ءِ تہا گونڈو ءَ یک مستریں پائدگ ہستیں، گونڈو وقتی کہ پریزنٹیشن داں، ادا گونڈو کانفیڈنس ڈیولپ بی۔ گونڈو زان کہ منا چون گپ جنگی، چی گوشگی، چون گوشگی، ادا اے سکی۔ دومی گونڈو کہ اسائنمنٹ لکھی، اولی ٹائم ءَ اسائنمنٹ لکھگ گونڈو ءَ را مجبور کن کہ تو لکھگا برو۔ اچھا، اوکل بوگ آسان ہے۔ گپ جنگ سک آسان ہے۔ لیکن چیزاں تحریر ءِ تہا آرگ و یک ردمی ءِ تہا آرگ باز مشکل ہے۔ من گوشیں کہ اسائنمنٹ دیگ گونڈو تھیسز ءَ ساری آئی یک بحث ہے۔ وقتی کہ میں گونڈو انو تھیسز کرتا، ڈاکٹر صاحب تو یقین بکن کہ آ ایم فل لیول تھیسز ہم۔ او ای تھیسز ءَ کہ لکھی گونڈو نون دیم پا رائٹنگ ہم رہ گئے اور ریسرچ ہم رہ گئے۔ نوں آ زان کہ تحقیق چی یے۔ تحقیق چی پد پدا سرپد بی کہ وانگ چی یے۔ چہ یک چیزے رٹا جنگ، پیپر حل کنگ، آ وانگ نہیں۔ بلے یک چیزے پٹ پول کنگ، دربرگ، آ لازمی۔ و دومی پدا بی ایس ءِ تہا در نصابی سرگرمی تو گپا کنگ ءَ۔ من گوشیں کہ تعلیم ءِ تہا اولی چیز در نصابی سرگرمی مارا کنائینگ لوٹاں۔ ما گونڈو انٹرسٹ ءَ بزاناں، تا گونڈو ہم سرپد بہ بی کہ ما کجا ریگاں۔ او شکر ہے میں کالج ءِ تہا گولڈن ویک ما زی ختم کرتا۔ او اے ٹائم ءَ بلوچستان ءِ درہیں کالجاں یک شریں اندازے ءَ، شریں اندازے ءَ در نصابی سرگرمی بوگا یاں۔ باید در نصابی سرگرمی اسکولن تہا ہم بازیں ہم بوگا، ہر جاگہ بہ باں۔ تاکہ ما وتی معاشرے ءِ تہا ہما وقت کہ بچی شا نارمل ایکٹیویٹیز آں، ما ادا بجنانی۔ ایشی ءَ چہ مئے معاشرہ ءِ تہا بہتری کے، مئے ذہنانی تہا بہتری کے، ایشی ءَ چہ مئے شریں مردم ہم پیدا کرت کناں۔ باز جوان۔ جی شرپداراں، ہنچو کہ در نصابی سرگرمی بی ایس ءِ حوالہ تو چارگ بی تو بازیں، مطلب ایشیں کہ در نصابی توکا اسپورٹس ہے، اسپورٹس چنچو المی ہے پہ نودربر واسطہ۔ آئی انٹرٹینمنٹ ءِ حوالہ، آئی صحت و جان سلامتی حوالہ چنچو ضروری ہے۔ تو اے بابت ءَ اسپورٹس ہم بلائیں کردارے ادا کن، گولڈن ویک باں، کالج ہم باں، اسکول ہم باں یا یونیورسٹی ہم سطح باں۔ تو اے یک مزنیں سرگرمی۔ لٹریچر، ادب ءِ کہ درائیں پہلو یا بہر دیما کاہاں، چو کہ شاعری و نثر و اے درائیں چیز باں، آ ہم معاشرتی حوالہ لہتیں چیزانی عکاسی بوت کن۔ تو اے دراہیں چیزانی مزنیں کردے بوت کن کہ آ بایدیں کالجانی توکا بباں۔ و پدا بلوچی کہاوتے یک ضرب المثلے گوشن کہ لیب لیب و وانگ یا لیب لیب و کار۔ مطلب غیر نصابی یا در نصابی سرگرمی یک قسم لیب و انٹرٹینمنٹ ہمراہی ءَ ترا تخلیقی صلاحیت توکا پیدا کنگا ایں و ترا وتی درشان کنگ یا وتی اظہار کنگ ءِ موقع رسگا ایں و تئی ہما نصابی کہ ہما بوجھ یا ہما وانگی حوالہ ہما کہ چین مشکلات آں تو آہاں ہم کم از کم ریلیز کن یا ذہنی طور ریلیز کن۔ تو اے معاملات بایدیں المی بہ باں۔ چو میڈم، پروڈیوسر ہم سوالے کنگا ایں، خاص کر بی ایس ءِ حوالہ، سہولت ءِ حوالہ کہ تو نوں جوائنٹ ڈائریکٹر ئے۔ نوں لازم بلوچستان ءِ حوالہ و ہر حساب ءَ سہولت و آسراتی ءِ کمی استی۔ و کالجانی توکا ہم کمی استی، اسٹاف ءِ ہم کمی۔ و تو لازم نوں کہ تو جوائنٹ ڈائریکٹر بوتگے و لازم ترا ہم کالجانی پرنسپل یا استاد ریسورس پرسن ءِ حوالہ ہم ڈیمانڈ کناں و بی ایس ءِ حوالہ کنفیوژن ءِ حوالہ ڈیمانڈ کناں۔ اے معاملاتاں تو چہ وڑ گندے، خاص کر بی ایس ءِ حوالہ و اشاں چہ وڑ سہولتاں چارے؟ جی۔ بی ایس نا حوالہ ٹی کرے، ای معلوم دا ہیت ءِ پاریٹ کہ نن تون کرے، مطلب، اریر داسہ سہولت آک، خاص کر کوئٹہ نا لیول ٹی۔ دا کہ پوسٹ گریجویٹ کالج آک کرے، لیکن کرے پین کالج آتے ٹی کرے نن تون کرے داخس سہولت افک۔ لیکن اینان باوجود کرے ننا کرے تقریباً 29 کالج او، اوٹی کرے بی ایس چلینگ ٹی ءِ۔ پین ننا کرے کہ کالج آک کریر، اوفٹی کرے اے ڈی اے اور اے ڈی ایس چلینگ ٹی ءِ۔ اے ڈی اے کرے ایسوسی ایٹ ڈگری آف آرٹس اور اے ڈی ایس کرے ایسوسی at degree of science. Diploma degree? Degree ءِ۔ ڈگری، ڈپلومہ آخا، ڈگری ءِ۔ 2 سال نا ءِ، اولا کرے ایئرلی مسک ایگزام تا، داسہ اودیم کرے سیمسٹر سسٹم کرے۔ کہ ولدا ففتھ سیمسٹر ٹی کرے دا بی ایس تون اوار مریرہ۔ مطلب بی ایس ٹی کرے دا شامل مریک۔ تو دنا کہ ڈگری کالج آکو کوئٹہ ٹی بروری کالج ءِ، ننا کرے دا سریاب ملز کیچی بیگ کالج ءِ، پین کرے پیشن نا کالج آک کریر، اوفتی کرے اے ڈی اے اور اے ڈی ایس مننگ ٹی ءِ۔ ہندا خاطرا کہ نن تون کرے اسٹاف نا کمی ءِ۔ ای معلوم دا ہیت ءِ ایڈ کریٹ کہ اسہ ڈسپلن کے کم از کم ننے 10 ٹو 15 کرے اسٹاف نا ضرورت ءِ، لیکن پیشن نا کالج آتے ٹی کرے نن تون داخس اسٹاف افک۔ ولدا ہم کرے ایفتے ٹی کہ پٹ قلات ءِ مینشن کریٹ، خضدار ءِ کریٹ، لورالائی ءِ کریٹ، دافتے ٹی بی ایس چلینگ ٹی ءِ، لیکن وتھ لمیٹڈ اسٹاف۔ لیکن سہولت آک کرے داسہ ہم کرے نن تون بھاز کم ءُ۔ نن تو ای معلوم کرے کہ بی ایس نا کرے بلاک پین جاگہ غاتے ٹی اسل افک۔ اور بی ایس کے نمے ضرورت ءِ کہ ولدا ریسرچ ورک مریک، اوڑ کرے لیبارٹریز تا کرے بھاز ضرورت مریک، پین سامان نا ضرورت ءِ، پین فنڈ نا ضرورت ءِ، ارے نن تون، لیکن فی الحال کرے دا کل لمیٹڈ ءُ۔ تو آہستہ آہستہ انشاءاللہ کوشش کننگ ٹی اُن کہ آہستہ آہستہ دادے نن ڈیولپ can اور تمام کالج آتے ٹی کرے نن بی ایس کرے اسٹارٹ can. باز جوان۔ من ہمدا میڈم ءِ گپا گوں یک گپے گیش کنی۔ ایش کہ کجا اے ڈی اور اے ڈی ایس بوگا ایں۔ اودا اسپیسیفک سبجیکٹ اے نوں ایکول مطلب اش کہ بی اے گریجویشن حساب بی، مطلب اے ڈی اے۔ مطلب، تقریباً۔ اے 2 سال ڈگری ہے نا؟ بلے انٹر بعد بی۔ انٹر پد بی۔ گڑا تو مطلب اش کہ گریجویشن حساب بوت تو کن۔ گریجویشن نہیں۔ گریجویشن ءِ ہاترا آ پدا کہ بی ایس ایڈمیشن زوری۔ نہ، بی ایس، بی ایس پدا۔ پدا بی ایس ءِ ففتھ سیمسٹر ایڈمیشن زوری، بریجنگ کورس ہی کہاں، اچھا۔ 15 کریڈٹ آورز ہے۔ اچھا۔ 15 مطلب اے ڈی اے درمیان ءَ کنتی۔ جی۔ اے ڈی اے درمیان ءَ کنتے، 15 کریڈٹ آورز ءِ کورس ہی کن، کورس ءَ پد نوں ففتھ سیمسٹر نندی۔ پیری پیریاں کہ است نا، اودا سبجیکٹ لمیٹڈ کرتگا۔ ہاں۔ اے ڈی ایس ءَ۔ ہاں۔ مثلاً کیمسٹری، تو آئی کمبینیشن اودا کرتگش باٹنی، زولوجی، جغرافیہ۔ ہاں۔ اے سب ٹیچر ساریاں موجود ہیں۔ ہاں۔ تو اے خاطرہ اودا اے چیز پاسیبل ہے آسانی سے بی۔ اودا یعنی مئے کرا کہ انوں مئے کرا بوگا، بالفرض یکے بی ایس انگلش زرتگی۔ آئی یک سبجیکٹ بی ایس انگلش ہے، یکے کمپیوٹر ہے، یکے سائیکالوجی ہے۔ اودا اے وڑ نہیں۔ ہاں۔ اودا آرا محدود کرتا کہ بھئی تو اگر پنچمی سیمسٹر اسپیسیفکیشن رہے گا زولوجی ہے، اے ٹائم ترا زولوجی ہم گون ہے، ترا کیمسٹری ہم گون ہے، ترا باٹنی گون ہے، ترا جغرافیہ گون ہے۔ ہمیں وڑا آ دیما رو اودا پہ مسئلہ شما کم کالج وڑا اے ڈی ایس نے بوگا؟ مئے کرن، ہاں، باقی کالج ہستے، مئے بی ایس کالج ہے۔ اچھا، شما کہ گورنمنٹ پوسٹ گریجویٹ کالج سریاب روڈ کوئٹہ کہ بلوچستان ءِ کوہنیں و مستریں کالج ہے، آئی تا بی ایس ہے۔ ہاں۔ آئی تا بی ایس ہے، و آئی تا 15 ڈسپلن ہے۔ نہ، جاگے کہ پوسٹ گریجویٹ بی اودا اے ڈی اے بوت نہ کن؟ نہ، نہ، نہ۔ دو انچ زیادہ اے ڈی اے وڑا انٹر بی۔ نہ، نہ، اے ڈی اے ڈگری کالج چلا۔ ڈگری کالج بی۔ اور ڈگری کالج ہم باز نے بی ایس ہم چلا گئے۔ انو کجا کجا کالج چلا گئے بلوچستان والا اے ڈی اے؟ اے ڈی اے تئی پیریفری ءَ بازیں کالج چلگ ءَ۔ تمام کالج۔ کہ آ ڈگری ہیں۔ ہاں۔ بی ایس بالفرض مکران ءِ تہا تئی تربت ءَ چلگ ءَ۔ پنجگور ءَ۔ تربت گرلز ءَ چلگ ءَ۔ پنجگور ءَ چلگ ءَ۔ پنجگور گرلز ءَ اے ڈی اے اور اے ڈی ایس ءَ۔ ہاں۔ گرلز کالج چتکان ءَ اور گرلز کالج خدا آبادان ءَ۔ ہمے وڑا تربت ءَ، گوادر ءَ، گوادر ءَ بی ایس چلگ ءَ۔ ہاں۔ او خضدار ءَ، اودا بی ایس چلگ ءَ۔ ہاں۔ بیلہ ءَ، اودا بی ایس چلگ ءَ۔ جی۔ مختلف کالج چونکہ آ گوں من کنسرن نہ آں، لیکن اے آربٹ ءِ تہا کہ من واقف آں، اودا بی ایس چلگ ءَ۔ جی۔ جی شرپداراں، بحث و تران بوگا ایں، اے ڈی اے و بی ایس کہ نوکیں سسٹم ءَ تعلیمی حوالہ تو چارگ بواں تو المی ءَ نوکیں نظامی تعلیمی ہر وقت رواج کری، نوکیں ہر چیزی بہ بی تو آئی اڑ و جنجال لازم بوت کناں، بلے ضرور نوکیت یا جدید ترین چیز یا ماڈرن چیز لازم آئی توکا آسودگی زیادہ ہست، اب سہولت زیادہ ہست، یا ہما کار یا یہ فنکشن ہستیں، آ فنکشن اثر زیادہ بوت کناں۔ تو لازم اے کہ بی ایس یا اے ڈی ایس جوڑ بوتگاں، رواج گپتگاں، تو لازم آ نوکیں سسٹم انٹرنیشنلائز ہم اور ریکوگنائز ہم، تو اے معاملات الما چارگ کپن کہ آہانی پائدہ الما لازم چارگی ہیں۔ و ایشانی بابت ما گیشیں ہم جست کنیں کہ اے بابت ما زانگ لوٹیں کہ اے ڈی اے حوالہ ہر وڑیں اڑ و جنجالے ہستیں دیما آرگ بہ بی۔ میڈم، انچو کہ جنکانی گرلز کالج، پرچہ جنک کے اثر زیادہ ہیں، تعلیم حوالہ بھی یا معاشرہ کجا ہم بھی ذمہ واری بھی، خاص کر امپاورمنٹ حوالہ گپ ہوا ہے کہ جنک کے تعلیم تو وت یک قسم پروفیسر ہمراہ یا انتظامی پوسٹ سرا ہے، تو اسے زانگ بھی کہ جنک ہر شعبہ زندگی توکا اتکو کام، وترا کامیاب کتو کاں، وترا منائینتو کاں۔ و مرچی انتظامی پوسٹانی سرا بوتگ۔ و ساری ہم ڈائریکٹر کالجز ہم میڈم رباب واسطہ۔ و دگہ بازیں سیکرٹری لیول ءَ ہم جنک با دیما اتکاں۔ تو اے وڑیں امپاورمنٹ ءَ خاص کر بلوچستان ءِ حوالہ چے گندگا کہ جنکانی تعلیم حاصل کنگ و انتظامی پوسٹ ہر وڑیں پوسٹ ہوار رہا۔ جی۔ خواتین نا کرے حوالہ ٹی پاننگ ٹی it کہ مطلب نیاڑی تے، مسین تے کرے نن امر امپاور کننگ کینہ۔ امپاور کننگ مطلب با اختیار کننگ۔ ننا انت ٹی بلوچستان ٹی اینو نا ای تے پاوہ کہ مطلب اگہ ای the first time کنا داڑدے کہ ای داڑے بسنٹ۔ مطلب ننا نیاڑی تا ٹی وی آ بننگ کرے، دا بھاز بھلو ہیت اسے۔ کہ دا کرے نن ای فرسٹ ٹائم کنا داڑے بسنٹ، کنا مطلب بننگ دا بھلو ہیت اسے۔ ایم ای مستونگ آن کنا تعلق ءِ، پڑنگ آباد آن کنا تعلق ءِ۔ تو ایڑان پد دا ہیت ءِ پاوہ کہ ای اسہ، ای پاٹ میٹرک آن پد ای اسہ پروجیکٹ ٹی کاریم کریٹ، ایف اے او ٹی۔ ایڑے کرے مطلب ننا ایریا اسے کہ پنے تلپرک تو ہموڑے نن کاریم کرینا۔ ایڑے نم یقین کیرے کہ خواتین تے کرے مطلب نیاڑی تے، زالبول آتے دا ہیت نا اسو خبر الوکا کہ اوفتا انت انت اختیار ءِ۔ جی۔ ایون کرے اوفت کرے اراغان پیشن خو کشارہ تا۔ جی۔ پیماز کشنگ کے۔ ہاں۔ ٹھیک ہے۔ خولم نا صفائی کے، انت نا پٹاٹا نا انت کے۔ لیکن پا جی نا، نم کرے نیاڑی ارے، نمے کرے اراٹی رہینگانے۔ جی۔ مطلب ڈیلی اوفتا کرے تقریباً، یہ تقریباً 96، 97 نا ہیتے کہ اوفتا ڈیلی ویجز اخس اسکہ اونلی 15 روپیز۔ صوبہ ننارا شام اسکان۔ لیکن نرینہ غاک انت پارہ، ننا نیاڑی کرے اراتیان پیشن بفس تا۔ جی۔ نن اوفتے کرے پیشن الیپنہ۔ نن کہ ایڑے ہنانہ اوفتے پارینہ کہ تینا مسنگ تے کرے نم خوانفبو۔ اگہ دا خوانیرہ، دا کرے جوان مریرہ، دافتا تربیت مریک، دافتا سوچ بدل مریک، تو ایک پارہ اخہ اخہ دا ہیتے تے کپیرے داڑے، ولدا کرے نمے داڑے بننگ کہ ملیپسہ۔ جی۔ ہندا خاطر the project اس اسکہ انٹرنیشنل، تو مطلب بھاز مشکل اٹ کرے نن اوفتے ہنداخس کرین کہ مچے بھاز نم تینا کرے لیونگ اسٹینڈرڈ ءِ خو بڑزا کبو، اراٹی تولوک کرے کشیدہ کاری نم کننگ ٹی ارے، دا کرے ککڑ نم سنبھالنگ ٹی ارے، دا کرے ایٹ میٹ نم سنبھالنگ ٹی ارے۔ اگہ دافتے کرے نم سودا کیرے، مچے بھاز نما کرے لیونگ اسٹینڈرڈ کرے بڑزا مریک۔ تینا مسنگ دے اسکول اسکہ، ما کنارہ مسنگ تے کرے خواننگ نا اجازت ایڑے الوکہ۔ تو اگہ نن آہستہ داسہ مچے ولدا مچے بھاز شعور ارے کہ نن ننا مسنگ کریر، اسکول تیٹی خواننگ ٹی ءُ، الحمدللہ کالج تیٹی بننگ ٹی ءُ، الحمدللہ ڈاکٹر مننگ ٹی ءُ، امپاور مننگ ٹی ءُ، لیکن ولدا ہم کرے ننا کرے دا میل ڈومینیٹنگ سوسائٹی ءِ۔ ایڑان پد ہم ایون کہ اسہ اگہ مسڑ نا رشتہ اس ہم مریک نا، تو باوہ غان کرے ارفیرہ۔ جی۔ لمہ غان ارفپسہ، مسڑ آن ارفپسہ کہ دا جاگہ ٹی نا کرے مرضی ارے یا افک۔ تو مطلب دادے کہ اگہ نن تعلیم نا حوالہ ٹی ہرنہ تو تعلیم کرے بندغ ءِ کرے امپاور کیک۔ ننا سوچ ءِ کرے مسن تا کرے بدل کروئی ءِ۔ اوفتے مونی اتوئی ءِ، ٹھیک ہے، امر اتوئی ءِ، اوفتا کرے پیرنٹس نا ذریعہ۔ اوفتے کرے اگہ پیرنٹس ہندا تربیت ءِ ایتر کہ امر کرے او تینا سوچ ءِ بدلر، تو ولدا انشاءاللہ کرے ننا خواتین امپاور مننگ کیرہ۔ ٹھیک ہے، او بااختیار مننگ کیرہ، او تینا فیصلہ غاتے تینٹ کننگ کینہ۔ اسہ مسڑ اس کرے میٹرک کیک، ایڑان پد پارہ بس بھاز خوانانے۔ جی۔ ایڑان پد داسہ بس ءِ تہ۔ جی انٹر کے، نہ، نہ انٹر انت کروئی ءِ تہ، ایہن ہم کرے اودے ارا سنبھالوئی ءِ، برام کرے چنا سنبھالوئی ءِ، بس انداخس بس ءِ۔ لیکن الحمدللہ داسہ کرے بلوچستان ٹی خاص کر کوئٹہ نا خواتین، ایون کہ ننا علاقہ نا خواتین کرے، ڈاکٹر اریر، انجینئر ارے، مکران ارے، الحمدللہ کرے دا پیل قلعہ سیف اللہ، لورالائی، پورا ٹوٹل کرے ننا بلوچستان ٹی کرے ہر جاگہ ٹی۔ جی۔ الحمدللہ مسنگ کل مونی بننگ ٹی ءُ۔ اندا کرے، ایئر فورس پائلٹ مننگ ٹی ءُ ننا مسنگ، ننا کرے مسنگ سرجن ءُ الحمدللہ۔ ایون کہ داسہ کوئٹہ ٹی کرے نم بھاز ڈرائیور ہم خننگ ٹی ارے کہ لیڈیز تینٹ ڈرائیونگ کننگ ٹی ءُ۔ تو دا کرے، ننا کرے امپاورمنٹ ءِ، ننا کرے مسنگ کرے بااختیار مننگ ٹی ءُ۔ سی ایس پی آفیسر ننا مسنگ مننگ ٹی ءُ، پی سی ایس کننگ ٹی ءُ، ہر جاگہ ٹی سیکریٹریٹ ٹی کرے ننا نمائندگی ءِ کننگ ٹی ءُ، ہر حوالہ ٹی کرے الحمدللہ مسنگ ننا کرے نیاڑیک مونی بننگ ٹی ءُ۔ باز جوان۔ جی شرپدارا، چونکہ مئے بحث و تران بوگا ایں، تعلیم و ایجوکیشن، بی ایس و در نصابی سرگرمی و جنکانی تعلیم و امپاورمنٹ ءِ حوالہ تو گپ بوگا ایں، تو لازم، مئے کالجانی توکا جنکانی کالج ہم سک باز ہم۔ و میڈم وت ہم جنکانی کالج پروفیسر ہم بوتا و پرنسپل ہم بوتا۔ لازم، جنک ءِ وانگ، وائینگ، تعلیم ءِ توکا، ہر پڑ ءِ توکا ہوار بوگ، وت ہم انتظامی پوسٹ ءِ سرا اتکا تو لازم چیلنج تو باں، بلے یک مردمے لازم فیصلہ کنگی انت، دیما آہگی، اے اڑ و جنجالاں وقتی کہ تو مقابلہ کنے یا فیس کنے یا دیما کائے تو بازیں اڑ و جنجال و بازیں پریشانی ہلاس بوت کاں۔ تو لازم دنیا ءِ دیما شتگیں اگاں ملکاں بچاریں، اودا مردین ہما کارا کاں، ہما کارا جنین کاں، پرچہ کہ اودا معاشرتی حسابا، ہمے وڑیں اجازت، ہمے وڑیں عزت و ریسپیکٹ، ہمے وڑیں جنینانی نیاما ہستیں، چشیں دگہ فرق و تفاوتے نیستیں۔ مئے کرا بازیں حوالہ ما جنیناں یک مخصوصیں طبقہ ای سمجھیں، بلے آہاں دگہ حوالہ۔ یک وجہ فون ای چاریں کہ مارا فون آئے۔ السلام علیکم، پی ٹی بولان۔ السلام علیکم۔ السلام علیکم سر، آواز آ رہی ہے سر؟ ہاں، آواز آ رہی ہے جی۔ سر ٹھیک ٹھاک، خیریت؟ طبیعت جوڑیں، خیر وشے؟ شکر ہے سر۔ سر، پی ٹی بولان میں ہمارے پرنسپل صاحب کو دیکھ کر بڑی خوشی ہوئی۔ Thank you. محمد حسین صاحب۔ شکریہ۔ جی، آپ اپنا نام بتائیں، کہاں سے بات کر رہے ہیں اور کیا سوال ہے آپ کے ذہن میں ابھی؟ سر، میں کوئٹہ سے نجیب اللہ اور سر کا اسٹوڈنٹ ہوں۔ نجیب اللہ میرا نام ہے، بی ایس زولوجی۔ جی۔ اور ابھی ہم ریسنٹلی فارغ ہو گئے۔ جی۔ تو سر، اتنے اچھے پرسنالٹی کو سر دیکھ کر ہم گھبرا ہی جاتے ہیں، کیونکہ ان جیسے لوگ بہت کم ہی ملتے ہیں سر۔ جی۔ یہاں پر ہماری جو ڈگری کالج تھا، وہ پہلے اور دوسرے سیمسٹر میں کچھ اور تھا، جب ہمارے پرنسپل صاحب آئے تو ابھی کچھ اور ہے۔ اتنا اچھا، مطلب سر، اس سے اچھا ایجوکیشنل سسٹم ہو ہی نہیں سکتا جو ہمارے پرنسپل صاحب نے ہمیں پرووائڈ کی۔ جی۔ تو ہم ان کے شکر گزار ہیں اور ہمیں سے تو نہیں ہو سکتا ہے، لیکن ہم جتنے پروٹوکول دیں ہمارے پرنسپل کو، یہ کم ہے۔ اس جیسے پرسنالٹیز کم ملتے ہیں۔ تو سر، زبردست۔ اگر کوئی سوال پوچھنا ہے تو سوال پوچھ لیجیے۔ آپ، جی۔ ان کی جتنی تعریف کرے کم ہے سر۔ اور اس جیسے پرسنالٹی کوئی بھی نہیں سر، ہمیں بات کا موقع ہی نہیں ملتا ہے سر، ان کے سامنے بول ہی نہیں سکتے۔ باز باز مہربانی، تئی سوال تو نکو، تئی گپ سر بوتاں، لک پہ لک تئی باز باز مہربانی۔ جی شرپدار، گپ و بحث بوگا ایں تعلیمی حوالہ، جنکانی امپاورمنٹ حوالہ ہم۔ مئے نوں پروگرام ءِ وقت اوں آسر بوگا ایں، خاص کر دوئیناں شمارا من گوشیں، خاص کر جنکانی تعلیمی حوالہ کہ پرچہ کہ جنکانی تعلیمی حوالہ مات و پتاں گڈسرا تو چے گوشے شما؟ ہما مات و پتاں کہ مروچی مراگشاں چارگاں، باز جنکانی تعلیمی حوالہ خلاف ایں، باز جنکاں چو میٹرک ءَ بعد سور داں و لوگا ذمہ واری داں، گڈسرا وتی کمنٹس ہمے حوالہ بدیاں۔ منی وتی کلیں مردماں، عوام ءَ ہمے دزبندی ایں کہ وتی زہگاں بوانیناں، اسپیشلی جنکیں زہگاں۔ جنکیں زہگے وانگ بزاں قومے ءَ را یک علم و زانت دیگ ایں۔ جی۔ ضروری نہیں کہ آ نوکری بکن۔ ہاں۔ بلے آ اگاں وانندہ بی، تو آ وتی خاندان ہم، وتی کہول ہم شر چلائینت کن۔ او اشیا چہ ہٹ کے باندا وتی زہگے بی، آئی تعلیم و تربیت شر اندازے کرت کن۔ و ہنو وقت ضرورت ہیں کہ نہ صرف اے تعلیم، ٹیکنیکل تعلیم ہم ضروری ہیں کہ اودام بریم۔ جی۔ و اے گپ نہیں کہ جن آدم ہے، جن آدم معاشرے حصہ ہے، بلکہ 52% آئی ریشو ہیں۔ جی، باز جوان۔ میڈم، تو مات و پتاں والدین چے حوالہ دزبندی کنے، خاص کر جنکانی تعلیمی حوالہ جی؟ ای سر نا کرے ای تے کوٹ کیوہ کہ ضروری افا کہ بندغ کرے خوانے تو نوکری کے۔ خواننگ کرے ہندا خاطرا ضروری ہے کہ مونی اوفتا کرے اگہ برام وغیرہ اس مس تو او تینا چنا تے جوانو تربیت اس تننگ کینہ۔ اور داڑان علاوہ کرے اوفتا سوچ بدلنگک۔ اگہ اسہ نیاڑی اس کرے خوانک، اودے کرے جوانی نا خرابی نا کرے، مطلب سما تمک کہ دا ہیت جوانے اور دا ہیت خرابے۔ جی۔ تو ای کل ءِ کرے پیرنٹس آن تیان ریکویسٹ کیوہ کہ برائے مہربانی کل تینا چنا تے اسکول تیان، ایڑان پد کالج تیان، یونیورسٹی، ہر کہ تعلیم اس او خوارہ اوفتے ایتبو اور اوفتا ہیت ءِ منبو، انشاءاللہ کرے او نما کاٹم ءِ بڑزا کیرہ، او نما کاٹم ءِ انشاءاللہ اسو شیف کپسہ۔ باز باز مہربانی۔ پروفیسر تئی لک منت، میڈم تئی ہم باز باز مہربانی کہ شما اتکے۔ نما منت وار کہ نم ننے داڑے خواہفیرے، باز باز نما منت وار۔ جی۔ جی شرفداراں، لازم جنکانی تعلیم ءِ بہ بی یا بی ایس ءِ حوالہ گپ و درس نصابی سرگرمی بی، تو اے حوالہ باید ما مات و پتانی مزنیں ذمہ واری بوت کاں یا براتانی یا مستریں گوارانی، او صرف استاد ذمہ واری نہ ایں، بلکہ ہما نودربر ءَ درستانی سر و سوج و کوآرڈینیشن ضرورت است ایں۔ گڑا تعلیمی حوالہ تبدیلی بوت کاں و ایجوکیشن دیما شت کاں۔ شرفداراں، گوں ہمے دانکاں وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچی مراگش ءِ کارمستر بلوچ خان جمالدینی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔